پشتی چاوەڕێکردنێ بۆ دەمێ هەیڤەگەل سەرڤەکردنا کەمپا بێرسڤێ تازە ئەف کەمپا هاتە vەkirin ew jî piştî amadebûna Dawud Ehmetoglu Serok Wezîrên Tirkiye bû vê kempê ku civecekarên wê kempê ew mercedana bûn ku divê din serdestê mezina berpirsên Tirkiye bête vekirin. O serdana xwe da bû kempa Bêrsivê zêrevanên wî rêgirî li kemalên ragihandinê kirin ji bo romalkirina vê serdanê tinê bû du kemalên ragihandinê terxan kirbî lê me nerazîbûnên xwe serdiyar kirin û me hewl dan heta li dawî eşyayên romala serdana wî bikirin lê çi daxuyanî nedane kemalên ragihandinê. Parêzgarê Dûkê Sewret Serdana Oğlu bû kempa Bêrsivê li Zaxob giring da diyar kirin û berçav kir divêtin mazina berpirsên Iraqê jî heman serdan hebin û bi serdaneka mêjûyî wasif kir. خوشحال بویم حقیقت اکمین سروک حکمت و سروک ولاتک و بهت سردانا مبکتن ویره سپاسیوات تین دست خوشیل تین و ویدارین اوه ببیتا پالدر بو برپرست حکمت عراق فدرال سروک وزیران سروک کمار سروک پرلمانی و همی حولاتیت عراقین مفروض بو اوان سردان کربا بس جه داخل ابرو سروک حکومت ترکیه بهت سردان پیاتش تا هندک لان دین هاتینم. کمپانیا آواد یا ترکی جیل سردرسکرنو وک ناوه کمپه و سردان شاندی حکومت ترکیه و چنده به کرسات نیوز برچاف دکت. سرک وزیر ترکیه هات لفدری پیروز کر خاپما. سرک وزیر ترکیه وزیر داخلی ترکیه وزیر صنایع ترکیه. هر چیز جات لفدر یکشی سرک افاده. وداره افاده yani nefse xirxazı ki Türkiye بما با چکرن دا سرک ویژه تو وداری آتن پیروز کردن و کردن ماش خلق مرش خلق کردستان را پیروز با بخیر به. بتر جایی وکی کمپا برسوه بداوی هاتیه لیتانو که اف کمپا نهاتیه وکرن تنه چاوره بین که سرک وزیرین ترکیه الویل آماده بتن و کمپا وکدن الداویه سرک وزیرین ترکیه دیگل وزیر درو وزیر پیشاسازی ولات ترکیه الویل آماده بینو کمپا برسوه بردم آوریان به فرمی هاته وکرن. رعد عمر کرسات نیوز زاخو